السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جی سئیں، واپسی دا سفر ہے، واپسی دا سفر وی کریندے ہیں تے تہاکوں نال نال راجدھانی دی کہاݨی وی سݨویندے ہیں۔ دوستو، راجدھانی دی جیڑھی کہاݨی ہے، او بڑی، اڄ ہفتے دا پہلا ݙیہاڑ ہا۔ ٻہوں ساریاں خبراں ہن جیڑھیاں اڄ میں تہاݙے نال سانجھا کرݨیاں ہن۔ سویرے جیویں میں تہاکوں ݙسیا ہا کہ سپریم کورٹ وچوں خبر آوݨی ہے، اڈیالہ جیل وچوں خبر آوݨی ہے، تے نال پشاور وچ، اسلام آباد وچ، لاہور وچ تے ملتان دے وچ۔ اڄ ملتان دی وی اپڈیٹ ہے، خاص طور تے جیڑھا ایڈز والا کیس نشتر ہسپتال والا ہے، او اپڈیٹ وی میں تہاݙے نال سانجھی کریساں۔ سب توں پہلے میں تہاݙے نال سانجھی کراں، اڄ سپریم کورٹ دے آئینی بینچ دے وچ اڄ ہک واری ول آئینی درخواستیں دی سماعت تھئی ہے۔ جیڑھیاں ݙو قابل ذکر کیس ہن، انہاں وچوں ہک کیس تاں ہا، ہک درخواست ہئی کہ جیڑھے امیدوار انتخابات وچ حصہ گھندن، او اگر کہیں وی نشست دا 50% ووٹ گھنسن تاں او جیت، 50% توں ودھ ووٹ، بھاویں ہک ووٹ ودھ ہووے، او ہی جیت دے حقدار قرار تھیسن۔ ایں کیس دی سماعت دے دوران دلچسپ ریمارکس آئن سامݨے جسٹس مسرت ہلالی دی طرفوں۔ انہاں نے فرمایا کہ لوگ جیڑھا ہے ووٹ ݙیوݨ ہی نہیں ویندے، ٹی وی تے ٻیٹھے رہندن، ووٹ ݙیوݨ اپݨی حد تک سمجھدن تے ول اعتراضات کریندن جمہوری نظام دے اتے، انتخابی عمل دے اتے۔ اگر لوگ ووٹ پاوݨ نہ ویسن خود، ول نتیجے دے اتے انہیں دا کیہاں تنقید بݨدی ہے۔ جسٹس امین الدین خان ایں موقع تے ریمارکس ݙیندے ہوئے آکھیے، جسٹس محمد علی مظہر نے وی، کہ کیڑھے قانون دے تحت اے درخواست منظور کیتی ونڄے؟ کوئی قانون موجود ہی کوئی نہیں ملک دے اندر۔ ایں ڳالھوں اے درخواست رد کیتی ویندی پئی ہے تے نال جیڑھا ہے درخواست گزار کوں 20,000 روپے دا جرمانہ وی کر ݙتے عدالت نے۔ درخواست گزار نے آکھیے کہ میکوں 20,000 دا جرمانہ نہ کرو، کوئی 100 ارب دا جرمانہ کرو، کوئی ملک دا قرضہ تے لاہوے۔ جج صاحب نے فرمایا کہ جناب دی اتنی حیثیت کوئی نہیں، جتنی حیثیت ہے اتنا تہاکوں جرمانہ کر ݙتے۔ اے تاں ہا ہک درخواست دا احوال۔ ݙوجھی درخواست جیڑھی ہے او بحریہ ٹاؤن دے حوالے نال ہے کہ بحریہ ٹاؤن دا ناں جیڑھا ہے او استعمال تھیندا پئے۔ ایں درخواست کوں وی عدم پیروی دی وجہ توں، جی سئیں، درخواست گزار جیڑھا ہے درخواست دی پیروی کرݨ وی نہیں آیا، ایں ڳالھوں اے درخواست وی رد کر ݙتی ڳئی ہے۔ ہݨ ٻی ڳالھ ہے، ݙیکھݨا پوسی کہ درخواست گزار جیڑھا ہے او کیوں نہیں پہنچ سڳیا تے اے درخواست محض ایں ڳالھوں ٹیکنیکل بنیاد دے اتے رد کر ݙتی ڳئی ہے کہ درخواست گزار موجود ہی کائنا ہا۔ ظاہر ہے اے ہک اہم کیس آ، اہم درخواست ہے جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی، بڑی انٹرسٹنگ ہے۔ ایں توں علاوہ جیڑھے اہم کیسز ہن او ہن توشہ خانہ 2 ریفرنس، عمران خان تے بشریٰ بی بی تے اڄ فرد جرم عائد تھیوݨی ہئی۔ اڄ ہک واری ول بشریٰ بی بی the عدم پیشی دی وجہ توں فرد جرم عائد نہیں تھی سڳی تے عدالت 21 نومبر دی تاریخ ݙیندے ہوئے آکھیے جو اگر 21 نومبر کوں بشریٰ بی بی عدالت وچ پیش نہ تھئے تاں او انہاں دی درخواست ضمانت جیڑھی ہے، جیڑھی عبوری ضمانت انہاں نے کروائی ہوئی ہے ایں کیس دے وچ، اوکوں او مسترد کر ݙیسن۔ تے ݙوجھا جیڑھا کیس ہا، او 190 ملین پاؤنڈ ریفرنس ہا، اوندے وچ 342 دا بیان جیڑھا ہا ریکارڈ کراوݨ واسطے عمران خان تے بشریٰ بی بی صاحبہ کوں کل تک آخری مہلت ݙتی ڳئی ہے۔ اے کیس we آخری مراحل تے ہے۔ ہݨ ملزمان دا 342 دا بیان جیڑھا ہے او ریکارڈ تھیوݨے تے ول اوندے تے جرح تھیوݨی تے اوندے بعد ایں کیس they وچ جیڑھا ٹرائل ہے او مکمل تھی ویسی تے عدالت کہیں ویلے وی فیصلہ سݨا ݙیسی۔ ایں توں علاوہ جیڑھا ہے اہم پیش رفت جیڑھی ہے، اہم ڳالھیں ہن، او ہے خیبر پختونخوا دی راجدھانی چوں۔ اتھاں جیڑھا ہے دھڑا دھڑ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی زیر صدارت اجلاس جاری ہن۔ 24 نومبر دے احتجاج واسطے بانی پی ٹی I نے 24 نومبر کوں آخری کال ݙتی ہوئی ہے اپݨے تمام کارکنان کوں، تمام اراکین اسمبلی کوں، سینیٹرز کوں تے پاکستان بھر دے عوام کوں کہ او حقیقی آزادی دی خاطر 24 نومبر کوں اسلام آباد پڄن۔ تے اڄ کل جیڑھا وزیر اعلیٰ ہاؤس ہے پشاور دا، او سیاسی سرگرمیاں دا مرکز بݨیا پئے۔ اڄ وزیر اعلیٰ علی امین گنڈا پور صاحب ہزارہ، مالاکنڈ، پشاور تے ساؤتھ ریجن دے پارلیمنٹیرین تے ݙوجھے پارٹی قائدین نال انج انج اجلاس کیتن۔ 24 نومبر دے احتجاج دے بارے انتظامات تے لائحہ عمل تے غور کیتا ڳئے۔ ایں توں علاوہ جیڑھا ہے ہک اہم پیش رفت اے تھئی ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور صاحب نے وزیر اعظم پاکستان کوں مشترکہ مفادات کونسل دا اجلاس سݙاوݨ کیتے خط لکھے۔ انہاں نے آکھیے کہ 90 ݙینہہ دے اندر، 90 ݙینہہ دے بعد جیڑھا ہے اے اجلاس سݙاوݨ ضروری ہوندے۔ کافی عرصہ تھی ڳئے مشترکہ مفادات کونسل دا جیڑھا ہے، کونسل آف کامن انٹرسٹ دا جیڑھا اجلاس ہے او نہیں تھی سڳیا، جیندے وچ وفاق تے صوبیں دے درمیان جیڑھے معاملات ہوندن، خاص طور تے صوبائی حقوق دے حوالے نال اہم فیصلے تھیندن ایں مشترکہ مفادات کونسل دے اجلاس دے وچ۔ او اجلاس فوری طور تے سݙیا ونڄے۔ ایں توں علاوہ اڄ مشیر اطلاعات بیرسٹر سیف وی آکھیے جو 24 نومبر دے احتجاج دے واسطے جتنا وی رکاوٹاں وفاق یا پنجاب حکومت کھڑا کریسی، اساں انہاں رکاوٹیں کوں دور کرݨ واسطے تمام تر بندوبست کر گھدے۔ اے تاں ہئی خیبر پختونخوا دی خبر۔ تے ݙوجھے پاروں اسلام آباد دی جیڑھی انتظامیہ نے جیڑھا ہے اڄ دفعہ 144 دے وچ، جی جناب، 2 مہینے واسطے توسیع کر ݙتی ہے۔ یاد راہوے جو ایں توں پہلے وی دفعہ 144 دی پابندی ہئی۔ ایں پابندی کوں تروڑݨ دے الزام وچ پی ٹی I دے قائدین کوں جیڑھا 4 اکتوبر دا انہاں دا اسلام آباد دے ڈی چوک دا احتجاج آ، اوندی آڑ وچ مقدمات وی تھین، گرفتاریاں وی تھین، تے اے جیڑھی پابندی ہے ایکوں ہݨ 2 مہینے واسطے مزید ودھا ݙتا ڳئے۔ اے تاں ہئی سئیں ٻی خبر، اللہ تعالیٰ بھلا کرے۔ اڄ مریم اورنگزیب صاحبہ نے ہک خبر بیان جاری کیتے کہ پنجاب دے وچ مشرقی ہوائیں دا رخ تے رفتار تبدیل تھیوݨ نال پنجاب وچ سموگ دی صورتحال بہتر تھئی ہے۔ وزیر اعلیٰ دی ہدایت تے لاہور تے ملتان ڈویژن دے سوا صوبے دے سارے ضلعیاں دے وچ تعلیمی سرگرمیاں کل توں شروع کرݨ دا اعلان کر ݙتا ڳئے۔ سکول 8:45 وڄے توں پہلے نہ کھلسن، انہاں آکھیے۔ ایں حوالے نال جیڑھا ہے انوائرمنٹل پروٹیکشن ایجنسی دی طرفوں باقاعدہ نوٹیفکیشن وی جاری کر ݙتا ڳئے۔ تمام طالب علمیں تے اساتذہ کوں ماسک پاوݨ دا پابند بݨایا ویسی تے مریم اورنگزیب صاحبہ دی طرفوں بیان وچ آکھیا ڳئے جو ٻالیں دی تعلیم ٻہوں ضروری ہے، ایں ڳالھوں اے فیصلہ کیتا ڳئے، تاہم او صحت تے کہیں صورت وی سمجھوتہ نہ کریسن اور جیڑھیاں پابندیاں ہن ایں حوالے نال، انہاں پابندیاں دے اتے جیڑھا عمل درآمد ہے او لازمی کرایا ویسی۔ اے تاں ہئی خبر جناب عالی پنجاب توں، لاہور توں۔ تے ٻی جیڑھی اہم خبر اڄ ملتان دی میں تہاݙے نال سانجھی کرݨی ہئی، او اے ہئی جو ملتان دے وچ، نشتر دے وچ ہسپتال ذرائع دا آکھݨ ہے کہ جیڑھا مزید لوگیں دا ڈائلسس جیڑھا ہے، اوندے تے پابندی لا ݙتی ڳئی ہے۔ صرف انہاں دے ڈائلسس کیتے ویندے پئن جیڑھے مریض اے واقعہ تھیوݨ توں پہلے، جیڑھے 25، 30 لوگیں دا آکھیا ویندا پئے کہ او متاثر تھئن کہیں ہک ایسی مشین استعمال کرݨ نال جیندے تے کہیں ایڈز دے مریض کوں پہلے ڈائلسس کیتا ڳئے تے اوہا مشین ٻنہاں لوگاں واسطے استعمال تھئی ہے تے انہاں کوں وی اے مرض لاحق تھی ڳئے۔ ایں حوالے نال ہک پنج رکنی کمیٹی وی بݨائی ڳئی ہئی وزیر صحت دی ہدایت تے، تے اوں کمیٹی نے وی سݨݨ اچ آندا پئے اپݨی رپورٹ مکمل کر گھدی ہے تے او پنجاب حکومت کوں رپورٹ جمع کرا ݙیسی تے اڄ کل دے وچ او رپورٹ وی سامݨے آ ویسی۔ اے ہک اہم پیش رفت ہئی جیڑھی سامݨے آئی ہے ملتان توں۔ باقی ایپکس کمیٹی دا اجلاس جیڑھا ہے اڄ یا کل دے بارے اچ تھیوݨ دا میں آکھیا ہا۔ اڄ مزید اطلاع اے آئی ہے کہ اوکوں فی الحال غیر معینہ مدت تک جیڑھا ہے اوں اجلاس کوں موخر کر ݙتا ڳئے۔ تھی سڳدے کل ول سݙ گھدا ونڄے، کل اجلاس ول تھی ونڄے، تاہم او اجلاس اڄ نی تھیا تے کل وی شاید اوندا امکان نہ ہووے۔ جے کل تھیا تاں ظاہر ہے کل سویرے دی راجدھانی دی کہانی وچ تہاکوں ݙسیسوں۔ اڄ ایہو کجھ۔ تے کراچی دے حوالے نال ہک چھوٹی جہی خبر تہاݙے نال سانجھی کر ݙیواں کہ اتھاں ہک مہران ہوٹل ہے، اوندے وچ بھا لڳی ہے تے اتھاں ہک ٹورنامنٹ تھیندا پیا، ویمن سیریز، T20 series. او جیڑھی ہے ٹیم اتھاں ٹکی پئی ہئی تے اوں ٹورنامنٹ کوں ایں ڳالھوں ملتوی کر ݙتا ڳئے۔ بھا ہک کمرے اچ لڳی ہئی، اوں بھا کوں وسما ہی ݙتا ڳیا، لیکن خبر اے آئی ہے کہ او ٹورنامنٹ اتھاں ہݨ ملتوی تھی ڳئے۔ ایں توں علاوہ سندھ دے وچ دریائے سندھ دے اتے جیڑھا نہریں دا منصوبہ ہے، خاص طور تے چولستان کینال دا جیڑھا منصوبہ ہے، اوندے خلاف احتجاج صوبے بھر وچ جاری ہے۔ ایں حوالے نال کل کراچی پریس کلب وچ ہک ٻہوں وݙی ریلی ہئی، خواتین دی ریلی ہئی، انہاں نے ایں موقع تے احتجاج کیتے تے دریائے سندھ دے اتے مزید نہراں نہ کڈھݨ دا مطالبہ کیتے۔ انہاں نے آکھیا کہ سندھ دا پہلا حق ہے، سندھ جیڑھا ہے او ٹیل تے ہے، سندھ کوں اوندے حصے دا پاݨی جیڑھا ہے او پہلے وی ادا نہیں کیتا ویندا پیا۔ ارسا ایکٹ تے پابندی نال عمل کیتا ونڄے، جیڑھا 1994 دا منصوبہ ہے، معاہدہ ہے، سوری، اوں معاہدے تے عمل درآمد کوں یقینی بݨایا ونڄے۔ اوں احتجاج دیاں خبراں وی تہاݙے نال سانجھا کریسوں اڳتے۔ اڄ راجدھانی دی کہانی وچ ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیسو۔ دوستو، میݙے ایں ولاگ کوں تساں ہر حال دے وچ شیئر کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں کر چھوڑو شیئر، کوئی ݙر نہیں۔ اگر ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ری پوسٹ کر چھوڑو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں کمنٹ وی کرو تے نال چینل کوں سبسکرائب وی کرݨے یار۔ بڑی مہربانی تساں دوستاں دی، تہاݙے تعاون نال مزید بہتر کرݨ دی کوشش کریسوں۔ اپݨے ایں ولاگ کوں، اپݨے ایں سلسلے کوں، ایکوں بہتر کرݨ واسطے اگر تہاݙے کولوں کوئی صلاح ہے تاں تساں صلاح ݙتی کرو کمنٹ دے وچ۔ اساں تہاݙی صلاح تے عمل کرݨ دی بھرپور کوشش کریسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو، رب سوہݨے دے حوالے۔